الله أكبر مركا أحمد ريدس إن الله أكبر تيرادو هذا كجا حق له إن الله أكبر ترى على الشباب الشباب إسكله الله أكبر الله أكبر أنا قاعد إسكله لكن وحي استعمالين ودخل ده جودهان عيدا كحوق دلك الصوماليات إيه جودهان دتك الصوماليات إيه محل إرادة إيشك دولة الصوماليات أي وجود بيسا تحسن عندك سوه يسين لكن وحال ربا وحاي حوجا يرى مرول بو هوشو أتكاتو جوشو مرول بو يدو دهاي هوشو ويتكانيسا marka inaadan isdeen xogaa yar guul la gaaray waa ina macnaa xogaa maaragtay nasasho iyo way dambay doonta laakiin waxa loo baahan yahay guushaas la gaaray inaan macnaha la isdeen guul la gaaro oo xogaa yar faajfaajo iyo aan la dhihin wili wili yani markasta guusha la gaaro oo guusha la gaari rabo culaysku waa sii badanaya waxa loo baahan marka culayskaas in loo diyaar garoobo sida taliyaha sheegay laf dhabarta oo isku kaanyahaysa anagoo dhan hadaan nahay ciidanka xogaa dalka Soomaaliyeed oo tuutaas markaan wadano maxay tahay waxa laf dhabarta noo xariigna isku kaanyahay wuxuu yahay isjaceelka anaga dhexdeena inaan isu dirnaxayno oo dad isjecel aanahay waa disiplinkii hoos imaanaysa disiplinkaas marka adduunyada dadka ciidanka abaabulaya ama wadan kasto guuleysta markaad aragto horta waxa asal u ah ciidanka sababto ah dawladdu hadda inay timaado aadayibaal inaad adinka dad idin kamida ay naftooda waayaan ku xiranta in meelo kale oo hadda sii dhiban oo Soomaaliya siimadana taasi ku xiranta waana waxa aan u dhaaranay kulli taas marka waxay ku iman kartaa inaan mar walba marka xeerarkii iyo arrimihii aan ku dhisnaynay iyo wixii ujeedkii loo dhisay in la gaaro waxay ku xiranta dulqaad horta loo baahan yahay waxay kale ku xiran tahay disiplinka disiplinka marka waxa kamid ah qodob la dhahayo marka dhaaranaysan waa la idin dhaariyo Soomaa kulligii maxkamada marka inaan daacad u noqdo dalka iyo dadka iyo diinta inaan daacad u noqdo waajibaadka guud ee marka disiplinka waxa lagu soo koobay dhaarta lagu soo koobay xogaa iska caadi wax yar nasa ah salka lulka dhigaa maadaama specialtyna laakiin raaca raaca iyo waxa xogaa yar mabo ma u baahni dibi Soomaa bini aadanka dhan raaxo u baahan yahay laakiin annaga hawshan ku jirna darteedaaba waxay keenaysaa inaad mar walba aad diyaar ahaato aad u taagnaato shaqada marka disiplinka maadaama lagu soo koobay dhaarta dhaartu waxay leedahay daacadnimo daacadnimo marka maxay tahay daacadnimo waxa waaye oo isugu imaanaysa awaamirta oo loo hoggaansamo sababtoo ah hal qof oo idin kamid ah hadii awaamirtii la fuliyay oo taliska xoogga madaxweynaha ka soo bilaaw ilaa meesha ugu ilaa taliya uruga kula jooga jarajaradaas isdaba taal hadii meel yar wax ka qalloocdaan maxaa imaanaya waxaa imaanaya wixii dhan oo loo socdo inay burburaan imaanaysa yaa sameeyey hal qof oo adinka idin kamid ah wax yar qaldamay ayaa sameeyey marka daacadnimadaas ayaa horta loo baahan yahay saad u kala sarreysiin from A to Z qofka nambarka horeeya xataa inaad ixtiraam respect inaad isu muujisay dhexdiina iyo ixtiraam taas marka disiplinka uu soo koobaa disiplinka marka halka xagga abaabulka laga hadlayo qof walba unitka kamida waxaa la yiraahdaa wax la yiraahdaa waxaa jira unit spirit wax la yiraahdaa jira ama qiirada cutubka xoogaa yar special hadda marka indhiina la fiirsho hubkiina iyo wixiina saa u libisatay waa waqtiin laakiin waxaa laga yaabaa marka la fiirsho indhiina shaqada idin ka badata laakiin marmarka qaar waxaa la idinka rabaa inaa aad iyo aad qiira inaa muujisaan qiirada maxaa waaye markaa shaqada ku jirtiin haddii aadan ku jirina inaa qiira muujisaan yah sida qiirada loo muujiya qof garanaya ma jira qiirada saa u muuji kartaan qiirada muhiimadeeda waxaa waaye inaa u muujisid in aad ka shaqaysid hadafka ay leeyahay cutubkan uu leeyahay iyo si hadafka ciidanka xoogga dalka Soomaaliya uu loo gaaro adinka hadafkiina inaa ka shaqaysiin oo guusha aad ka shaqaysiin guusha aad gaarteen saa ku hayn lahaadeen waad gaarteen hadda moogt sida aad ku hayn lahaadeen haddana waa haddana howl muhiima waay hawshaas meselafan marka qof walba idin kamid oo unitka kamida waa inuu had iyo gooraale u dadaalaa nafsadiisana ugu karti kasta uu leeyahay oo ku dadaalaa sidii hadafka lagu gaari lahay yah karti kasta waa inuu leeyahay oo haddana ugu dadaalaa wax kastoo kartidiisa kamida inuu baylahda ka ilaaliyo yani hantida uu haayo oo qaranku u dhiibay
قلبك الوجود يبي ساد أوجا شقي له هاد أوض بايله هذا أوجا دوري له هاد وأنا كشقي سيد واجباتك أيضا كمرك سد حتى قطبان هذا إذا كلاه الله لجوس أكوبا بقى سال الله جوس أكوبا كون نظافة لو بايا قريهان أدودتين وسبيشل لكن هدي نظافة دودة أذن إلى علينا بحكة إيمان كرا يعني مرك قرقي إنه نقطة وحن جربه الله إنه ولا من نقطة قرقي مرك سوى إنا إلى لسيد نظافة ديس أو إلى لسيد سي أديك أدس أبد بعد سيد ضلك قرن كشقد الوجود رنا أدوك شقيس نمبر تو إنا شقد الديار وهاتي أو مر والبوت هاجن تاي عاد شقد هذا مر والبوت هاجن تاي أوضن كلا دادة إيو أما إسكب حيتان إيو ماشي أنا قبل سنة دقمة أدي بالينا إسك سور وريجو حوجا مارك أذن إسدين أو مر والبوت أوت هاجن عاد شقد نمبر كسد أحد محوي يا مرك نمبر كسد أحد وحوي تعليمات كلايدن سينا يو توجيهات كلايدن سينا يو يو تلمامينك أو كإيمانا يتلس كسرة يحق ذلك الصوماليات يا دولة الصومالية يحوينها كصوب بالأوضة إنا إنا أوه جانسنت ما لا فهمي وحرمنا ما أنت معناها إنك صوت ضد اللي يراها وبدنتين لكن واحد لو بهاي هاي جوش ما أنت الجاري يعني عياركم إيمانين حد أنا جوش ولي ويسيد ما أنت هولا كلو بدنا سيد من مرك مركز تو جوش ده وده أنا علاسك هو بدنا يا يا مرك واحد دوني نا إن جوش أكود ده عشان سيد لوجو قولي سلها يا رنتاس إن أكود ده عشان قابك أدو كود ده ليسين وواكه ضلني أو قابك صار وشيء كينا حد جرجر ما قع في عن أي عيدك حوج ذلك الصومالي سوهي نيسا ودار كيسا مال والب أو عيدك إنه رقاق الله ربع جرجر إن تبع دوايا اللي شرفتها سو شرف إسكت من مهاري وحكوت من ذا دلال ذيك أسمين إنسان إيه كرتي ذا اللي دكوا أركي إيه هذنا الدلال كل إذا إنجليزي ودول دي إنجليز وحلو بها يا مركا إنا سي سميسان يعني مر والب جوش ده وده علاس كاس ما دونا إنا دول قاد لويش أونلاس إنهن حاول دالك وابطي مركز تعلس كم دالك وابطنايا مركز دالكاس يدلقات كاس يرفات ك يمشي أديوكتين وهذا يعني ما تقنا عن لهين سيدا إيتاء وجود نو ثغورته أمين هتكون أحجر تان معنا جودت كاس يدفاع أديوكتان مر ودلق هذا نيسا يا ما لا فهم وركاس مركز وحن دورينا مركز دولة الصومالية هي شعبك الصومالية ما أنت وحي دورتين أما إيشان قوان قادة شو تاسو إيكو موجكران يعني وحي دونيان وحاجرات داد يوغا ديغانكا ونلا شقينا يا وإيغان إس أبابولي وهيستو محالي رادا لا أبابولي وعيدن كدب حرينتي ديغانكا ونلا شقين دونا أتهري دون تار ميل والبا دادك ويدن ربان وحال ربان مركا دادك اللفت هذا إنا سفي عن أولا نغانتان مركا دارك تقف وحكي خلديين إنا سفي عن أولا نغانتان adawgu xataa laftiisa hadii dib ka imaado oo dagaal uu kugu kala hor imaaneynin markaas oo dagaal uu san jirin oo qofka ama dagaalka uu ka caajiso dhaawac noqdo sidaas oo kale inaad qaado oo u sameeyso ilaa dadka laftooda waa dad Soomaaliyeed laakiin waa la qaldan dhalinyaro Soomaaliyeed oo adinkii la midlo la qaldan ayaa ku jira waxa la rabaa kuwaas marka inaad u muujisid in meeshan ay yaani misad fiican inaad u dirtid yaani inaad u dirtid fariin fiican dawladda Soomaaliya inaysan ahayn wax oo dadka dhibaateynaya wax يعني واحد على كل سنين ما شكل جيران مرك قف كاسي وحلقة يابا إنه يقول نقطة نبضة يوحنا الرهادين إنه يغيب كنقطة صوبته أوحى الرهادين إنه لبوا وده كوسعنا لبوا وده وحى وياه قف كل ربع إنه وح قربه وعذوه أضد كصومالية إنه بابيو يعني بعثه سوكش قيو هرمر ضد صومالية أن لجاري قف كدونا يا ويا قف كأديك معناها لا لدق على ماي قف كاس وين لا لدق على ما وح كلوا ليها ملا وين للدلاء يعني أو دقالك اللي قد لا لكن قفك النبات دونا يا محالة سمينا وهي اللي سودا ويا قفك لابد أس ودان كسعنا مرك لابد أس ودو أيان ربنا مرك إنسي في عرق أو فانتان هدفك قدول اللي هو إن دل كان لقد دول قادو ضدك يعني عادي استي نباتة يا عدوغا إني متقانا إي نباتة كسمينا ودنك إيا ضدك الصومالية عدالة درادة إيا محالة إيا دول ميقا كسمينا إنا اللي قهرتكو وجددك هو بتاس واي أضل كان لقى حريه شعبك هي هي دولة الصومالية سيسوف فهمين عيدا كي هي دولة يوم مدة أعرف نعين ماشى سيكسر بحان مرك هي شعبك يوم مدة ما لا فهم ورك ما يسلق هذا نمرك إن هوش أسك أن أن سيدا يتوقع هذا إنه الله أكبر الله أكبر الله أكبر تاس هذا جدين
كلمة سهلة ما لكن الشباب سخل دروس استعمال ما هي استعمالين يعني وهي استعمالين الله أكبر بالله يا الله كخلد يقولوا وين سوما إلهي مج عيسى إن أدم عسنا أدو قال إلهي مج عيسى وقاضته أتكلم قط يعني هالكواز أتكلم قط إلهي مج عيسى دم بقى ماشى سوكا جار الشباب سوت أدو إسقر عناية ضد مساكين الله ينايا إن هذا الله أكبر ترى ماها الله أكبر تو حواي إلهي باوين إلهي وحكوية إلهي وحكوية هاي قف كست أدين تيسك واحد قد بي قف كست أكو حد قد بي ضدك قف كست أكو حد قد بي قف بريا نفتي سك واحد قد بي أيو إلهي كوية ما فهم إيسا مرك الله أكبر على كل من ضغى وتجبر قف كست أدبات سمينا يا أحد قد بي أشرعك أكو حد قد بي إلهي باكوي أذيك هو مكر كلمة سنة الله أكبر ترى هو يا الله أكبر مرك أحب الدرداي سنة الله أكبر ترى أذاك كذا حق له إن الله أكبر ترى الشباب الشباب ما إسكله الله أكبر الله أكبر أنا قاعد إسكله لكن وحي استعمالاً ودخل ده هذا سواء مرك وحي مرك اللي خلضي أي ضد كنا ضد بدنا وخلط سقى هذا الله قد وصل يا مرك الله أكبر ده أذيك النفتين يا قواعد الإسلام كيا أرمها أو يعني ماركت يا أساسي أنا سمية نضاف دم بكذا لي أو كمده أساسية وحن كهذا اللي متقنا صلاة اللي نقولها يا أرماها سوكله يو أرماها سنا كنا قنتر ما دام هذيك نفتيه لا تهوش تكوجرتي واجبات وين أيتا يا واجبنا مر والبا مركب وحن ربنا إن سدى عن سلة شقينا إنه أو سلة جوجنون مش سلة جوجنون ولا علمو يو وجدت كاس أن لين هم مذا أن موجنو قلب جنونا إسكو مذا هذا يا إذا ماذا قلبك إذا ما أنت جوانك يوحى يسمينا يان ووحى تاريخ دغريش يا مرك يونت كستا إنا وقاطع رنداس أو سداس هدفك جودن لأن هاي وكش قي سيد الجوجاري لا قفك استوى إنك مذا ما لا فهم مرك قفك استوى إنك مذا إنه ورنداس كسف بقى يلو باهية وحندوني نامرك وحندوني نامرك دولة الصومالية مدحوينها وغوري ودل السعية وحود الله سعدة تلاب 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 تاس ودل الله سعدة ودسو سلام يا ولي بمرول جوش أتجار إنسان يصير مرول بعض صمين إنسان يصير هذا لوجو فرح سيا وحال ربع مركب فرح هذا يصير لوجو جوك تيلها قف والبا أذين كإذا كمدة هذي قف إذا كمدة أو خلط مع محك خلط دمان أنا كنا واخلط دمان.